نه سائين اسان ياري کي آبياري ڪرڻ وارا آهيون ٺيڪ آهي نه ياري ۾ خدا نخواسته گهاري وجهڻ وارا بلڪل نه آهيون. هجڻ به نه کپي هجڻ به نه کپي. هي محبوب دوستن هي سائين اسان جو مرشد اسان جو ها شفقت حسين شاهه صاحب ننڍي هوندي جو اسان جو پرين پيارو پر مان چوندم ته هي سنڌ جي شاعرن جو انسائيڪلوپيڊيا آهي گهمندڙ ڦرندڙ ۽ مان چاهيندم ته سائين کان ڪجهه شعر و شاعري ٻڌون سر لطيف سائين جو ٿورو ڪو ٻڌايو ها پسند جو. لطيف سائين جو بيت آهي اسان وانگر ئي جيئن آهي ته تون صاحبزادو سو پرين آئون نسورو ئي نوڪر بيحد ڪريان بندگي هٿ ٻڌي حاضر شني ڇڏيندس ڪينڪي دوست اوهان جو در دوست مٺا دل در عالم سڀ آباد ڪريان اهو وسري ويو آهي. صحيح صحيح ها سچل سائين. ها. سچل سائين جو ٻڌاء. ها. ماٺ ڪريان ته مشرڪ ٿيان، ڪشان ته ڪافر، انهيء وائيء ور، ڪو سمجهي سچ ڏنو. ها، بيدل سائين. ها، بيدل سائين جو به آهي. ها. ته مرد نه مرن ڪڏهن، ڪوپاهن قائم، هم مري ته گرو مري، دولهه مارين دم، ڊيهي ريء دائم، حاضرن هر جاء تي. واه سائين واه. بيدل سائين جو. شيخ اياز. شيخ اياز جو به آهي سائين. تون چئو مان ڪشان، تون چئو مان لشان، توکان هڪڙي ڳالهه پڇان. تون ڪنهن ڪنهن کي خاموش ڪندين اعلان هزارين مان نه رڳو. درياء اندر جا دهشت آ ڪنهن ڏينهن قيامت ٿي ويندي تون مان ته رڳو هن سنڌوء ۾ ڪا لهر اڀاري وينداسين ڇو پير پساري ويٺو آن اٿ ڏونگر ڏاري وينداسين ها سائين استاد بخاري. استاد بخاري جا به کوڙ آهن. ها. آهي استاد بخاري جو ته سائين. رهبرن جو ويس پائي رهزنن دوکو ڏنو. واه. رهبرن جو ويس پائي رهزنن دوکو ڏنو. سادگي اهڙي ڏسي دوستن دوکو ڏنو. واه. ڪک ڪانا گڏ ڪري ٺاهيم هڪڙو آشيانو. چڻنگ وئي اهڙي لڳي جو دوستن پنهنجن ڪکن دوکو ڏنو. واه واه ته هي سائين شفقت حسين شاهه صاحب جنهن کان اسان فرمائش تي تان ڏٺو ته مان رڳو نالو کنيو ته سائين اهي انهن شاعرن جا شعر ٻڌايا تان سر پنهنجي پسند جيڪو ٻڌايو سائين فقيرن رکيل شاهه يا سائين ٻيا جيڪي آهن ها پسند جو شاعر جو کوڙ آهن پر مون کي وري سائين اعجاز سائين جو هڪڙو اعجاز سائين جو وڻندو آهي ها ته وري ملون نه ملون زندگي رهي نه رهي الائي ڪهڙي خبر هيء دوستي رهي نه رهي چپن کي ٿورڙو ويجهو ڪري ڏسي ته وٺون اعجاز پوء شايد اکين ۾ اها روشني رهي نه رهي. واه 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 ان ۾ ئي اهو جيئن پنهنجو شيخ اياز جو ان ئي ڪانٽيڪسٽ ۾ آ جام مينا رهي نه رهي ها نه ها ساڳي ئي ڪانٽيڪسٽ ۾ مرڻ کان پوء ها توسان گڏجڻ جون حسرتون ها ڪڏهن به دوار دل جا نه ٻوٽ بادون ڀلي هلي آ. واه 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 واه. ٻه لڙڪ آلا تڏهن به هوندا متان چوين ته آجيان نه ٿيندي سائين. واه واه سخي پيا کي ملي ته ملي ته چئي ان جو آهي سائين رکيل سائين جو. هي ته وڏي علمي ادبي گفتگو سائين جي هلي پئي مان به چوان پيو ته ڇو جو فوڪ جيڪو آهي نه کڻي سادگي ۾ آهي کڻي اهو ميرڙو آهي ان جا خيال جيڪي آهن انتهائي سادا آهن پر پوء به ڪنهن نه ڪنهن ڪوني کان هو علم ادب جي خدمت يقينن ڪري ٿو. هڪڙو سرائيڪي وسيب جو آهي اهو به مان پيش ڪندس سائين موقعي جو فائدو وٺندي سائين امير گل. سر بلڪل ٿيڻ کپي. چٽڙي پڌر تي ٻهڪر دل لٽوائي هم وي هين سانگي هت آئي هم وي چٽڙي پڌر تي ٻهڪر دل لٽوائي هم وي هين سانگي هت آئي هم وي هين سانگي هت آئي هم وي اڏ ڦڏ گئيان ڪونجان مين ڪنهن دا در وڃ ڍونڍان اڏ ڦڏ گئيان ڪونجان اڏ ڦر گئيان ڪونجان، مين ڪنهن دا در وڃ ڍونڍان، ميڏيان الله لهي سي مونجهان، تتڙي ڄائي هم وي، هين سانگي هت آئي هم وي، چٽڙي پڌر تي ٻهڪر دل لٽوائي هم وي، هين سانگي هت آئي هم. آ ميڏا دلدارا ميڏي سينگيان دا سردارا آ ميڏا دلدارا آ ميڏا دلدارا ميڏي سينگيان دا سردارا دل لٽ ته گدوئي جڳ ساري مين ته پرائي هم وي اين سانگي هت آئي هم وي. اين سانگي هت آئي هم وي. چٽڙي پڌر تي ٻهه ڪر دل لٽوائي هم وي هي سانگي هت آئي چڻنگ پئي جي چولي اسان هاسي ڪملي ڀولي چڻنگ پئي جي چولي چڻنگ پئي جي چولي اسان هاسي ڪملي ڀولي تيڏي عشق the چڻ ڦڻ ڪولي تي ڀاء ڀڙڪائي هم وي هي سانگي هت آئي هم وي هي سانگي هت آئي هم وي. واه واه مرتضيٰ سائين واه زبردست زبردست. دنيا ۾ ڪنهن سان به اسان ڪلفت نه ٿا رکون محبت آهي اسان جو مذهب خدا گواه سائين. واه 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 واه.